سلام نعم تخاتلتنا زناي channel كما تخونوا كما اللهم مساهم زلخو حوهم قري كم تلمد نلمون ناي ريموديلين كنرينا ريموديل كنقول كلنا استفلا لي عينت كخون خيلي زين ناي لوم يزريكم دما حدا ناي كشنا ريموديلين كوينو اب لك ازي كم زنري دلنا تخشنا كافتي داينين رومن ليفين رومن حقو يهبو ويكا بينو تفلي من داو زلو مالتي ناي قدم بتي ناتو سايز زتسرح كشنا مالتي تي بلان اوصينا زلنا انتاي نمغباري حجي ازي لك سفيح تخشنا ججفي تراي تي داينين رومن اب صالون ليفين روم زنبرخا اتمندق زنبره نوع خفيتنا نصا خوينو اتي كشنا برهان كم زاتو كنغبرينا مالتي ازي نمجمبار زاكل اتخدلنا زغبو عقنات فليتنا سايزنا ويون ديزايناتنا قديمنا سريحنا نا خنسرح نحفشا سرح بحبار نصنا سلازي اتي قداماي زغبرنا ديموليشن وي كا مفراس مش جنبرنا اتي غازناتنا ستوف بيني خون سينك بيني خون مسمدبنا ديزايننا قريبنا دما لك اتي كابينت ندلي عينت اوردر نغبر ازي عينت كابينت دما اتيناتو سم 21 سنتري بال لك كمزي نري دلنا دما اوريدي ريدي ميد تسريح يصنح جن اتي سايز جن مستن حنا انه هو عقلنا يتجزانا تسرح سايزي مالتي سلازي اب سرح زي كمون ناي سيلين سبيكر ببلوتوث تسرحون مسو انستال جرنا لنا ازي دما تي باك سبلاش تبهالكا افتي مندا وي موزايك تباهيلو زصوا عبتلو مداصوا افتي مندانا نماي مكلخال حدا كلاي دما دوكريت نمغوارنتي ناتنا كشنون زي حجزنا باك سبلاش وي كمز داماز بحال وي ماتن يلا خانو لينا بخلات صوا دما ازي دما بمنتاي غاطمن دحرينا اتي باور جراف زبحال ريدي ميكس تخونه ناتو مطابق له وي دما تينسيت زبحالكا حرج الله بعلنا بتزدلنا عقن ميكس غيرنا كم مطابق يقلو نتقملو مالتي سو ازي باك سبلاش عينتو غليو سيراميكالو غلي دما خمس طرمس عينت بحر زلو الله مالتي كونقرصو خلنا كونكت هويني زمت بلامان جرايندر زبحالكا زي ناي مارمو وي كان حاصين مقرص نتقملو بكمو تي دايموند بليد تطعمنا دما بخمو انا يتكم وي كا ماشين مقرص تلينا خاب ماشين كا كونقرصو نخيل مالتي السو لك بتي حقنايتي كابرز قبر سبيس حقنا دما حانتي داما وي كا حانتي باك سبلاش 12 باي 12 وي كا حدا فيت باي حدا فيت يا مالتي سلازي تي كن كابر كن قبرو ندل بوتا حقنا كساب كندي كم زد لنا عقن حقنا مالتي اتي اوردر نقبر مالتي وي كا كنا فتسترون بيك اب نقبرو من الوقت زي نسرح زلنا اب فلادلفيا بنسلفانيا تبهال كتماينا نسرح زلنا ابزي كتسرحو وي كتغزو تدلي حسابات ايديا مستدلي صحافو لي كابي كتكون كترخبوهم تخلو تي انا زتقاملو ستور كحبركم خيلي زتفلالي مرچاتا زلو دما كم مرچانا كنغز نخيل مالتي بفلاي دما اب فلادلفيا تنورو ندحرالي هون كونكم مالتي سلازي اتي نحنا نغزو بتي ماتش كغبرلنا ندليو مالتي لك كوم دما اتي جرانايت ويكاتي كاونر توبناتو دما اتي جرانايت زبال ويكا خمزنا عينت مارمو خوينو بتي ندليو حبري ويكا ندليو ديزاين مسمرزنا لك ماتيوم افتيناتنا اتي كابنت انستال مسكونه ماتيوم نتي سايز نتي كاونر توب عقينم لك ماتيوم كا يغاطملنا مالتي سلازي زي نريد لنا كمزي ستوف ناتو لك عفتي درور زلو وينا غيرنا يدلنا اتي مدجاناتو الكتريك تسرحنا غيرنا يو لك ازيا اوفن كا عفتي كابنت انسرت زخونت مالتي سو بحفشه كلت لانا حنتي تاكوك مالتي تي اوفن توب كوك بحال زي خا اوفن اب كابينت زاتو مالتي سو اوفن كنغز خلنا انكلودين اوفن بلاس تي جريل دلو ابزي جن انتاينا تطايمنا ازيا اوفن تراي نبينا اتي جريل كا نبينو مالتي سلازي اب حدا غاطامي بخلتيو كنت كم نخيل بتي جريل كن تكم كلنا بتي اوفن دما كالي موعي وكامت بس هنتكملو نخيل مالتي
እቲ ናቱ መስሓቢ ኤር ከዓ እቲ ቬንት ማለት እዩ ልክ ኣብ መንደቕ ዝለግብ ኢና ጌርናዮ ኣይላንድ ሎ ኣይላንድ ገሊዮ ሕጂ ከም ናትና ምርጫ ማለት እዩ ኣብ መንደቕ ዲና እንደሊ ወይ ከዓ ኣብ ኣይላንድ ዘለዎ ማለት እዩ እቲ ትኪ መስሓቢ ናትና ዝገበርናዮ ግን ኣብ መንደቕ ዝለግብ ኢና ጌርና ካልእ ከም ኣማራጺ ማይክሮዌቭ እንዳር ተጠቒምና እውን ማይክሮዌቭ ፕላስ ናቱ ቬንት ዘለዎ ናይ ንፋስ መውፅኢ ኣሎ ማለት እዩ ከም ምርጫና ይኸውን እዚ ዚግዛግ ዝረአየና ዘሎ ኣብ ልዕሊ ፊኒስትራ ድማ ሓደ ከም ዴኮሬሽን ካልኣይ ድማ እቲ ዋይን ራክ ዝበሃል ናይ ዋይን ቦርል መቐመጢ ንጥቀመሉ ወይ እውን ከም ዲዛይን ከዓ ሓደ እቲ ጋፕ ዝተርፍ ኣብ መንጎ ናይቲ ፊኒስትራ ናብ መንጎ ናይቲ ካቢኔትን ዘሎ ቅርፂ ነቲ ወይ ከዓ ነቲ ዲዛይን ናይቲ ክሽነ መታን ከየበላሹ ከም ዴኮሬሽን ሓደ ዝተጠቕምናሉ ካልኣይ ከዓ ነቲ ስፔስ ዘሎ ካብ ጋብ ዝተርፍ ማለት እዩ ስለዚ ኩሉ ምሰላ ገብና እቲ ባክስፕላሽና ተጋጢሙ እቲ ካቢኔት በቦቱ ምስ ሓዘ ድማ መወዳእታ ዝገበርናዮ ነይሩ እንተኾይኑ እቲ ምግጣም ናይቲ ኤሌክትሮኒክ ማለት እዩ ፍሪጅ ኦቨን እቲ ጋዝ ማለት እዩ ብኤሌክትሪክ ዝሰርሕ እዩ ካልእ መብራህቲ ሪሰስ ላይት ተገይርዎ ከምኡ ድማ ናይ ሲሊን ስፒከር ብብሉቱዝ ዝሰርሕ ምስቲ ናይቲ ገዛና ክስታይ ዝኸውን ማለት እዩ ኣብዚ ዘለናዮ ግዜ ሙዚቃ ክንሰምዕ ምስ እንደሊ ምስ ቴሌቪዥንና ድዩ ምስ ቴሌፎንና ኮኔክት ጌርና ድማ እዚ ድማ ልክዕ ኣይላንድ ማለት እዩ ኣብ መንጎ ሃይ ቸር ጌርና እቲ ነዊሕ ሰድያ ተጠቒምና ከም ብሬክፋስት ቴብል ክንጥቀመሉ ንኽእል ኣይላንድ ማለት እዩ ስለዚ እቲ ዕፁው ዝነበረ መንደቕ ምስቲ ናይ ሳሎን ዝነበረ መንደቕ ዓፂዎ ዝነበረ እሱ ምስ ተኸፍተ ሓደ ብርሃን ሙሉእ ብርሃን ከም ዝኣትዎ ኮይኑ ሎ ዝኽሽነ ማለት እዩ ካልእ ድማ ካብቲ ዳይኒንግ ሩም ወይ ከዓ እቲ ሊቪንግ ሩም ዝነበረ ቦታ ጋሻ ምስ ድመፀና ኣብ ክንዲ እቲ ክሽነ ንበይኑ ሳሎንና ንበይኑ ዝኸውን ኩሉ ሳሎንናን ክሽነናን ኦፐን ኮይኑ ደሴም ቦታ ክንሱ ክሳብ ክንደይ ገጅፍ ቦታ ሒዙ ከም ዝነበረ ትኽሽነ ምስ ተኸፈተ ድማ ሓደ ሙሉእ ብርሃን ከም ዝኣትዎ ኮይኑ ነቲ ገዛ ድማ ፍኹስ ዝበለ ወይ ከዓ ቀሊል ከቢድ ዘይኮነ ገይርዎ ኣሎ ማለት እዩ ሓደ እቲ ምርጫ ናይቲ ካቢኔት ካልኣይ ከዓ እቲ ስፔስ ኣብ መንጎ ዝነበረ ድማ እሱ ምስ ተኸፈተ እቲ ዘየድሊ ዝነበረ መንደቕ ነቲ ገዛ ግርማ ሂብዎ ማለት እዩ ስለዚ ነፃ ኮንካ ብርሃን ክህልዎ ከለኻ ተመራፂ ይኸውን ሓደ ኣብ ሳሎንና ኮፍ ክንብል ከለና ካልኣይ ድማ መግቢ ክንሰርሕ ኮነ ወይ እውን ኣጋይሽ ምስ ድህልው ናብ ሳሎንና ክሽነ ኣቲኻ በይንኻ ክሰርሕ ከለኻ እቲ ራሕቂ ዘለዎ ማለት እዩ ስለዚ ሓደ እቲ ዴኮሬት ናይ ምግባር ካልኣይ ድማ እቲ ሓደ ቦታ ክንሱ እሞኻ ብዝቐለለ መንገዲ ክንዕርዮ ወይ ከዓ ክነስፍሖ እንዳኸኣልና ከለና ሓደ ሓደ ግዜ እቲ ሓሳባት ጎድለና እሞ ኩሉ ምቕያር ገዛ ንሓስብ ማለት እዩ ስለዚ ሓንሳብ እቲ ዴኮሬት ናይ ምግባር በቲ ዘለና ዓቕሚ ጌርና ዋጋ ናይ ምኽባርን ናይ ምሕሳርን ዘይኮነ በቲ ዘለና በቲ ክንረኽቦ ንኽእል ጥራይ እንታይ ክንከውና ኣለና ክሪኤቲቪቲ ክህልወና ኣለዎ ማህዝነት እንድሕራልዩ ድማ ኩሉ ግዜ እቲ ብቐሊል ክንረኽቦ ንኽእል ክንቅይሮ ከም ዝከኣል ንምባል እዩ ማለት እዩ ስለዚ እዚ ዝመስል ካፍቲ ቅድም ዝረኣናዮ ወይ ከዓ ኦልድ ስታይል ዝነበረ ናብ ሓድሽ ምስ ተቐየረ ሙሉእ ብርሃን ኣትይዎ ብግቡእ ከምዚ ጌርና ብርሃን ዘለዎ ወይ ከዓ ፅቡቅ ክንርኢ ንኽእል ንዓይንና ማለት እዩ እምበር እዚ ሎሚ ዝረኣናዮ ገለ ካፍቲ ሕሉፍ ስራሕተይ ዝነበረ ናባኹም ዘየበልክዎ እዩ ኣብ ቀጻሊ ከምዚ ዓይነት ክትሪኡ ምስ ትደልዩ ኣባላት ናይዚ ቻነል ክትኮኑ ብትሕትና ይሓትት ዘለኩም ሓሳብ ርእቶ ድማ ኣብ ናይ ቦታ ኮመንት ጻሓፉለይ ምናልባት ኣብዚ ዝተጠቐሙ ኩሉ መሳርሒታት እንድሕር ኣገዳሲ ኮይኑ ሊንክ ናቱ ኣብ ናይ ቦታ ዲስክሪፕሽን ክገድፈልኩም እየ ዘለኩም ሓሳብ ሃናፂ ርእቶ ድማ ካባኹም ክጽበ ኣብ ቀጻሊ ብኻልእ ስራሕ ክሳብ ዝመፀኩም ሰላም ወሰናይ በብ ዘለኹሞ ሰላም ቅነ